سلام تعني هبلي كميت أنحو زخبركم تخطاتتي هذا ميديا هذا زخون يكون تعنتو نتابو مخان ومنات تكوسات حابريتات قرب لكم زي تدالو هذا ميديا كتكتاتلو إن عدمكو إن قرب لكم مدلوات بتكوسون خباتكم نيشانلنا سبسكرايب بمقبار نايدو الملكت كتنخون لايكن شيرن بمقبار دما مدلواتنا ناقالوت مخبات وكتقبرون اللابو حزين لومي عربي 3 تحساس كلتشحن 20 كلتن نابز زدالنا يوم زيناتات كسقركم فلما كان دغندنا التات كسمعكم حبرة أفريقيا التجباب راس من معنا السلام زقوطات أرن زكتاترن جوجله آتايشو أبي أحمد أبي شومت حدش يسبب سلطان تتأميدو كمزلو ينقرلو من قد أير إثيوبيا زغط السوني 24 تحساس كل التشن 15 عام تمرت نابا كتما شرن داسلاسة بررا كمز جمر أفليتو زولون كالوت زيناتاتنا اللونا كسام وداتا مدلواتنا كتكهاتولنا بخبري عدم حزي نابا زرزروم كسقراكم أبي أحمد أبي شومت حدش يسبب سلطان تتأميدو كمزلو ينقرلو أبي كاب سلطان كبار روم أداليوم كابزلو أمرار حابل سجنا نبزوح عامتات أبي 4 كيلو منيسترن مكتل قدامي منيستر كوينو كجلجل زنحة دمك مكونن اتقان خمسخانة يقلت الله دمك مكونن دحري كاب سلطان مسنباتو أمباسادر كوينو كشوم كمزخل فلفلاتنا يحبرو بتوسعون دايركتور هاجراوي دحنت أي تتمسكن ترونه أفو قباي بيت مخري فيدريشن إثيوبيا أي تأجنيو تشاجر كافتوم أبي كبار روم توهيلهم زلو سبسلت أنا محراكم زخونو كاب 4 كيلو زوز وزلو حبريتات يملختو أبي أحمد زكايدو زلو مشيقشاك سلطان من البات بوغن محراء تستفرم اسم معنا السلام زيتو حتى لهم سبسلطان ناتسم معنا السلام كي يتعنا أخو بمسقاء كم زخونه يقلت الله أفتي أبي زدال وزلو شمت سبسلطان كاب أبالات حوحات ونكشومو كم زخولو حبريتات يوتلو سبسلطان حوحات دحري كاب 4 كيلو ملايوم أب مقالة نوقيتم دحر داقيمنا ب 4 كيلو زبهال أين خدن كبلو بتدقاقامي تساميعميوم حزي أبي أب زدال وزلو مشيقشاك سلطان تقبلهم ناب 4 كيلو كخددو يوم زبل دما حيتو بزحات كوين يركب انتاينتو زي تفلت مشتراوي أخيبا أب بيت صحفة بلتقنان أب أدراش مأخل بحالي أوروميا أديس أبان كم زتخايد دما يقلت الله كتما مقالة أب وشتي 24 ساعات لعلي كل 120 شح تليفون دول أتأنا جدا تبحيلو دحري عامة فرقان أب استفلاليو كابتات تجراي قلقالو تليفون مجمارو سعبو أب ملا عالم زنورو تجارو مسازمادو من فتوتو من يرخبو كم زلو تحبيرو أب كتما مقالة ربع 19 تحساس كل التشن 15 عام تمرت أقامشت قلقالو تليفون زجمرة خوينو أب وشتي 24 ساعات لعلي كل 120 شح سلكي نفتا ختما كم استدولة إيتي تيليكوم أفليتو نزل سعيبو دمان أستاد كل التعامل تفلاليوم زنورو بزحا سدرا بيتاتن فتوتن داقن زتراخبو كينوم قلقل سبات جن قلقالو التليفون اتسلكي كساب حزي كسر حلوم كم زي كاله يحبر الله وانا حلافي كومنيكيشن إيتي تيليكوم أي تمساي وبشت اتسلكي زي سر حلو زلو مغنيات كل التعامل تيليكوم تقاريطو سلاز أنحى اتسيم كار قلقالوت كم هابي عقات سلازغون يكبلو أرديوم وانا أكاديت سراح إتيو تيليكوم فريه والتامرو كساب حزي أب تقراي لعلي 20 شوعاتن كتمهاتن كبابتاتن قلقالو تيليفون كرهوا كم استقبره حابيرن أقلقلو تيليكوم مجمارو سعيبو دما قلقالوت بانكي أب قلقل كتمهاتي جمر كم زلون كساب حزي سسان حدن جنافر استفلالي بانكتات قلقالوت كبا جميرن اللوايبل سأب بي بي سي تقرنيا قلقالوت إنترنت ون أب كتما مقالة أب وسن كبابتاز زجمرة خوينو اتي قلقالوت وسنت كم زلوو كاب كتما مقالة زرخبنا يو حبريتا يملخت حبرة أفريقيا اسم معنا السلام زقوطاتر زرقاقتن زخبرن قجله آتايشو
እትጉጅለ 3 ኣባላት ዘለውዎን ኸውን በመሰረት እትስምምዕነት ሰላም ኣፈጻጽማ ሲቪልን ወታደራውን ስምምዕነት ሰላም ክከታተል ሓላፍነት ከም ዘለዎ ተገሊጹ። በመሰረት እዚ ሜጀር ጀነራል ራዲና ስቴቨን ካብ ኬንያ፣ ኮሎኔል ሩፋይ አመር ካብ ናይጀርያ ከምኡውን ኮሎኔል ቴፎ ሶኮል ካብ ደቡብ ኣፍሪካ ከም ዝተሸሙ ተሓቢሩ። ሓላፊ እቲ ጉጅለ ሜጀር ጀነራል ራዲና ስቴቨን ብዝተዋሃበና ልእኽቶ መሰረት እቲ ኣፈጻጽማ ክንከታተልን ቁጽጽር ክንገብርን ኢና እቲ ዝረኸብናዮ ውጽኢት ድማ ንሕብረት ኣፍሪካ ክነፍልጥ ተዳሊና ኣለና ክብሉ ተዛሪቦም። እቶም ኣባላት ትማሊ ኣብ ከተማ መቐለ ዘለው ትካላት መንግስቲ ፌደራል ናይ ምርኽኻብ ከይዲ ከም ዝፈጸሙ ተገሊጹ። ብተመሳሳሊ እውን ኣብ ከተማ ጉላዕ ዝርከብ ማእኸል መአከቢ ከቢድ ኣጽዋር ሰራዊት ትግራይ ዑደት ከም ዘሳለጡ እውን ተሓቢሩ። እቲ ጉጅለ ክትትልን ምጥራይን ድማ በቲ ስምምዕነት ሰላም ፕሪቶርያ መሰረት ኣብ ከተማ መቐለ ኮይኑ ስርሑ ክጅምር ከም ዝኾነ ተገሊጹ። ዛጊድ ብዘሎ ምዕባለ ድማ ትማሊ ሐሙስ 20 ታሕሳስ 2015 ዓ.ም ኣጋምሸት ኣባላት ፌደራል ፖሊስ ሕገ መንግስታዊ ስርዓት ብዘኽብር መልክዑ ትካላት ፌደራል ሓለዋ ንምግባር ናብ ከተማ መቐለ ከም ዝኣተውን ብላዕለዎት ወታደራዊ ኣዘዝቲ ትግራይ ድማ ኣቀባብላ ከም ዝተገበረሎም ይግለጽ ኣሎ። እቶም ኣባላት ፌደራል ፖሊስ ኣብ ትግራይ ዝርከቡ መዕርፎ ነፈርቲ፣ ጣብያታት ኣገልግሎት ኤሌክትሪክ፣ ቴሌኮሙኒኬሽን፣ ባንክን ካልኦትን ንምሕላው ክዋፈሩ ምዃኖም እውን ንምፍላጥ ተኻኢሉ። መንገዲ ኣየር ኢትዮጵያ ዝቕጽል ሶኒ 24 ታሕሳስ 2015 ዓ.ም ናብ ከተማ ሽረ እንዳስላሴ በረራ ከም ዝጅምር ኣፍሊጡ። እቲ መንገዲ ኣየር ኣብ ማሕበራዊ ገጹ ከም ዝሓበሮ ሶኒ ናብ ከተማ ሽረ እንዳስላሴ በረራ ከም ዝጅምርን ናብ ከተማ መቐለ ዝገብሮ ስሩዕ በረራ ድማ መዓልታዊ 3 ግዜ ንምዕባይ ይሰርሕ ከም ዘሎን ድሌትን ቁጽርን ተጓዓዝቲ ኣብ ግምት ብምእታው መዓልታዊ ዝገብሮ ምልልስ በረራ ከም ዝውስኽ እቲ ትካል ኣፍሊጡ። ኣብዚ ሕዚ እዋን 82 ተጓዓዝቲ ዝሕዛ ነፈርቲ ብምጥቃም ኣብ መዓልቲ 2 በረራታት የካይድ ምህላው እቲ መንገዲ ኣየር ሓቢሩ። ሕዚ ካብቲ ትጽቢት ዝተገበረሉ ንላዕሊ ጠለብ የለን፣ ኣድላይ እንተኾይኑ ግን ኣብ ፍርቂ መዓልቲ እውን 5 ወይ እውን 6 በረራታት ክንገብር ንኽእል ኢና ክብሉ ዋና ፈጻሚ ስራሕ ዓውድን ንግድን ኣይተለማ ያዴቻ ንቢቢሲ ኣብ ዝሃቦ መብርሂ ሓቢሮም። ካብ ከተማ መቐለ ናብ ኣዲስ ኣበባ ኣብ ዝግበር በረራ ጥርሖም ዝምለሱ ወናበር ከም ዘለው ድማ ኣይተለማ ወሲኾም ገሊጾም። ናብ ከተማ ሽረ እንዳስላሴ በረራ ንምጅማር ድማ መሰረተ ልምዓት ቴሌኮሙኒኬሽን ክሳብ ዝሰርሕ ኢና ንጽበ ዘለና እውን ኢሎም። ናብ ታሪኻዊት ከተማ ኣኽሱም በረራ ንምጅማር ምትዕርራይ ዘልዮም ነገራት ከም ዘለውን ንሳቶም ምስ ተወድኡ ድማ ብቕልጡፍ በረራ ከም ዝጅምሩ ድማ ኣይተለማ ገሊጾም። ሰራዊት ኤርትራ ካብ መሬት ትግራይ ተጸራሪጉ ክወጽእ ኣሜሪካ ኣድላይ ደገፍ ከም እትገብር ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ አንቶኒ ብሊንከን ተዛሪቦም። ብሊንከን ኣብ ትዊተር ገጾም ኣብ ዘስፈርዎ ጽሑፍ ንህዝቢ ሰሜን ኢትዮጵያ ነባራዊ ሰላም ንምርግጋጽ ዘኽእል ካሊእ ኣገዳሲ ስጉምቲ ምጥያሽ ተልእኾ ምክትታል ምርግጋጽን ምኽባርን ወሳነ ከም ዝኾነ ብምግላጽ እዚ ተግባራዊ ክኸውን ድማ ኣሜሪካ ኣድላይ ዘበለ ድጋፍ ከም እትገብር ኣረጋጊጾም። እቲ ኣብ ከተማ መቐለ ተጣይሹ ዘሎ ጉጅለ ቁጽጽርን ክትትልን ኣሜሪካ ትንእድም ኢሎም ብሊንከን ወሲኾም ምስ ምትግባር መፍታሕ ዕጥቂ ሰራዊት ትግራይን ምውፃእ ሰራዊት ኤርትራ ካብ መሬት ትግራይን ብሓፈሻ ድማ እቲ ስምምዕነት ሰላም ኣብ ግብሪ ክውዕል ኣሜሪካ ደገፋ ክተጠናኽር እያ ክብሉ ኣረጋጊጾም። ኣብ ትግራይ ዘለው ሰራሕተኛታት ሰብኣዊ ሓገዝ ከም ዝገለጽዎ ሰራዊት ኤርትራ ብመሰረት ውዕል ስምምዕነት ሰላም ካብ መሬት ትግራይ ብዘይምውፁ ብሚልዮናት ዝቁጸር ህዝቢ ብጥሜት ይጸንት ከም ዘሎ ማዕኸን ዜና ኣልጀዚራ ጸብጺቡ። ጉዳይ ምውፃእ ሓይልታት ኤርትራን ዕጡቕ ጉጅለ ኣምሓራን ኣብቲ ሕዚ ተጣይሹ ዘሎ ተቆጻጻሪ ጉጅለ ኣጀንዳ ክኸውን ትጽቢት ይግበር ይብል እቲ ጸብጻብ። ብኻሊእ ገጽ ድማ ሰራዊት ሻዕብያ እቶም ናብ ከተማ መቐለ ዝኣትዉ ጉጅለ ልኡኽ ዕርቀ ሰላም ሕብረት ኣፍሪካን ዝተፈላለዩ ዲፕሎማሰኛታትን ቀልቢን ምስሓብ ይመስል ኣብ ገለገለ ቦታታት ትግራይ ሰራዊቱ ምንቅስቓስ ከም ዝጀመረ ዝተገለጸ ኮይኑ ብኻሊእ መዳይ ድማ ምስ ሓይልታት ኣምሓራን ሰራዊት ኢትዮጵያን ተመሳሲሉ ሬንጀር ቀይሩ ይንቀሳቐስ ከም ዘሎ ይግለጽ ኣሎ። ኣብ ከተማ መቐለ ዝተሳለጠ ዋዕላ ሕዚ እውን ብዛዕባ ምውፃእ ሰራዊት ኤርትራ ዝተባሃለ ነገር የለን። ዝኸበርኩም ተኸታተልቲ ሃበ ሚድያ
نلومي عربي 3 تحساس 2022 نباخم زدالنا يوم زيناتات زياتهم يمسلون يروم كسام موداتا مدلواتنا سلستخطات لكمنا أزينا نمسجن هابا ميديا بحبار النعويو ناتاتكم ميديا يو